كابتي زخف أبيت مأسرتي زحادمو سلسة أسورات كالاين نيمودة تخفى نأسر شوات عمتات مملعتا مرمرات خايدة يقداس بقال موريس بخمي كم زحادمو أبي كم زعاتو والحاد حبريتا كركباي تخالن أبتو بحر تحيلهم كي بحال ريس أماي ترخبا نأمريكا مرمرت خفلي مرزر اسخنو تاريخو دا أمبر نأتي مودة أتوس كبس حواي كالو بقال موريس حانت نقر تخون أوكاك تحبقو زي حساي كابز بحال الFBI كفلتو زيك الفتسامة أبا حقر أمريكا تفتسيمو نحامس عامتات سنها FBI كونا بوليس كمقو نبيت ما أسر تحبيتا كم زهبرو اتوم سلسة أسرة زحدمو بكمزيو بفرانك موريس حساب اتوم كلتا أحوات راوئم ألنس بخمي كهارمو كم زلوم زتوي موريس تحت محسب إرزلا نينفات سبا مأتوي تتأكيمو نماين فسستي زور رتبو كابل علي بولفون أبتحت تزرقه كم زلو عستو حالة سلازي ندو حانتزو بنفاس بتأتو وغان نساب تأتو في حيروم ندو تبوتات اندارجزو نبتو بولفون يوتسمو ببولفون حاليفون بتنا مريت زور رتبوتات تتأكيمو نامريت وريدوم نتنوح مندق تنتلتلو بمسكار نابتو بحاري كيدوم بالإشتو جلباك حارمو بهزي مداب تسمامو جنا بخامي أبجبركو إلي خير أتمنى بخامي بمنتك فحاري نتوم حلو تخا بخامي كحلفيم جلباك كوي كمس يزلو هتوتات أبكونم أبزخونا جزي يكون بوتا مدام موسع زي كونا أبتغوار مو علي كبيد نتو قدقوان مفحار مان كان فاركيتان تتاقم نتمان كان فاركيتاتات مجوي كبلقو خلو اندا سرقو ويم حارز وسلو اندا مسل كل تندال علو أكبو ناف فابريكا سراح خدو خلو بلونات نا إليتريك جمد ببحاد أكبو كافر كليتيك ساوغ حتى خوابز الأوان مبرحات أبز أفعالو زي اندا حالو مفحار جمرو سرهم كالات أفلوهم كابتز أكو حادسين نا إليتريك جمد من كل يعدالو نتي من كل أبز تكمل ساعات مئتا دم سكاي سماع نا موزيكا متساعتي ساعتاتهم تتاقو نايتي استفحرة فرسراس بماي اندام كخو باتي محسابي كماي جيروم يقهفو وي قوتيرو بمحابئي يحابو سارقو حدثاون جمر تحت ملقاسين وي مستمندق الجيوم أبزدالو محابئي يحابو جلبا كرخبولو زخلو منقدي حاسيوم مدلواتهم أقلاتفو نابت فابريكا خدو خلو استنطلطلو ناي زناب كداونتي اندا سارقو 50 زخون أكبو استعزز سراح اندام سلو أبت فابريكا ككم زليو سفيهم أب كفلوم حابئهم صنحو اتكالت أقام ناتي أزيو ترير حالوا محلاف نيرو اتوم شدشت حالوتي ملو ليتي بتكو راديو كاقوارو ببريقا اندا تملالسو السور محلاوا بدقسوم يرغاقصو سلازنبرو سخون استشفانا قرص نقوا يطرطر سلازكونا سبز مس رأسي عدالو سمسل رأس المسرح سامنا نيسن سامان بلاستيك تدقن كامناي أسرات مقامقي بوتا زرخو صغري ناتو كيترفه عند أكبو أبصر هو رأسي الجبو جهمن شفاشفت عينون جبرولو كاب كسار لعلي استسرح رأسي كم عراري أب تحتي متر أصدق اسم مصر أيو حلوتي كتراترو أي كعلم لما هرمي ساعات كعفر كليتي كساب ساعات حموش توقعات أكون مرديبو ميم مخنياتو أب تساعات أب كل كفل لتشس لستفعن مفقادون سلازيلا اتوم اسرات نزي الى كاتيجوري زلو ملاحه تتقيمو معنتان محدم كتامم نبحد بلوك اقديمو تطرفم نشدشت اوارح زود علو ايو غزون كل وديهم يجلباز تقملو كامناي زيناب كداونتي استسرها كدان هيزوم كابتي مأسري كفلوم وصو اتوم سلسته اسرات اب ساعتهم كاب كفلوم وصيوم بتنماين فسستي زغلغل تبوتات انداتن طلاطلو نلعالي وصو أبت بولوفون بحاسين استسرها مخدن نفاس مأتوي قدار سلازنبر اتنا مجمر تعصر نت حاسين نلعلي دفع عبيلو كدر بيكولو برتو دمسي اسمع نتدمسي تحلاوي سمعو نباوزا مبرحتا برحلو كنا والحدا نقر زيمر اي أبت زحابو قال سفيري حلوتي نبقال موريس يرعيوب اتوم اسرات دمسي مس سمعون نوصا سلازقارصين كاب ጫፍና ጫፍ بولوفون دنن انداولو مستغعزو نام مدر زرغح نفساسي تبو تጠቂሞ እንዳ ተንሸራተቱ ናብ መሬት ወረዱ ነዝኹሉ ክገብሩ ከለው አይተርአዩ ለኤሌክትሪክ መተሓላለፊ ቆሪጾም ነቲ ሓጹር ሓለፉ ዋል ሓደ ከይፈለጦም ነቲ ሓደገኛ ቤት ማእሰርቲ ሓለፉ ራብኣዮም ኣርኮም አለን ዌስት ግና ኣይሰዓቡን እቲ ዝፈሓሮ መንደቕ ምሕላፍ ስለዝኣበየ ክቃለስ ሰዓት ሓለፉ
ተቃሊሱ ምስ ሓለፈውን የአረግቱ ተፈንቲቶም ከም ዘሎ ስለዝተረድኦም በቲ ተመጣጢሩ ዝወፃሉ ናይ ማይን ፈሳሲ ትቦ ተመሊሱ ናብ ክፍሉ ኣትዩ ደቀሰ። ድሓር ከም ዝፈተነ ስለዝተፈለጠ ክሕተት ከሎ ዝኾነ ኩሉ ብዘይ ህበ ብምዝራብ ናይ FBI ተሓባር ብምኳን ተወሳኺ መጻእቲ ከይረኸበ ጸንሐ። በዓል ሞሪስ ብኸመይ ከም ዘምለጡ ዝተጠቀሙ ሜላ ንምርዳእ ከምኡ መረጋገፂ ኮይኑ ዝተቆፀረ ናይ ዌስት ቃል እዩ። ንምህዳም ዝተጠቀሙሉ መሳርሕታት ክሳብ ሕጂ ኣብ አልካትራስ ሙዚየም ይረኣዮም። ሞሪስ እቶም ኣሕዋት ናብቲ ጫፍ ባሕሪ ምስ በጽሑ እንዳሰርቁ ሰርሕዎ ናይ ዝናብ ጃኬት ብጀልባ ቅርጺ ቆፂሮም ብትንፋሶም ነፊሖም ሰረቆ ዕንፀይቲ ከም መጀለቢ ተጠቂሞም ጸልማት ነቲ ባሕሪ ከም ዘጸልመቶ ሕልም ኢሎም ተሰውሩ። ልዕሊ 50 ዓመት ኣበይ ከም ዝኣተወ ከይተፈልጠ ተረፈ። FBI ናይ ሳን ፍራንሲስኮ ፖሊስ ካልኦት ናይ ኣሜሪካ ናይ ሓበሬታ ክፍልታት ናይ በዓል ሞሪስ ኣተሓራርማ ብህይወት ምህላውን ዘይምህላውን እንዳመርመሩ ጸንሑ ሞ ኣብ መወዳእታ FBI ጥሒሎም ነቶም ዝብል ግምት ሂቡ ን14 ዓመታት ዝወሰደ ናይ መርመራ መዝገብ ኣፀወ። FBI ነቲ ዝተጓተቶ መርመራ በዓል ሞሪስ ጥሒሎም ኢሉ እንተዓፅኦ ግና እቲ ጉዳይ በቶም ኣተግበርቲ ፍርዲ ኣይተዓፅኦን። ሕጂውን እንተኾነ ተደለይቲ ገብረኛታት ኣብ ዝብል መዝገብ ከም ዝተመዝገቡ እዩ። ኣብዚ ሕጂ እዋን ከይተረፈ ትርኢቶም ይኸውን ኢሉ ብዝተገመተ ናይ ዕድመ ዓቐኖም እንዳተሰኣሉ ስእሎም ይብተን እዩ። FBI ኣብቲ ግዜ ዝተመዝገበ ጸብጻብ ጽቡቕ ገይሩ ከም ዘይረኣዮም ናይቲ ግዜ መርመራ ሰነዳት ቀልዕ ምስ ኮነ ተረጋጊጹ እዩ። ኣብቲ ግዜ ዝቀረቡ ግና ኣቓልቦ ከይተዋህቦም ዝተረፉ ናይ ፖሊስ መርመርቲ ሓበሬታ በዓል ሞሪስ ከም ዝሓደሙ ዘረጋግጹ ኮይኖም ተረኣዩ። ካብ አልካትራስ ቤት መኣሰርቲ ቀረባ ካብ ዝኾነ ኤንጅል ገምገም ባሕሪ ብዝናብ ክዳን ዝተሰርሐ ጀልባ ከም ዝተረኽበ እቲ ሰነዳት ኣረጋጊጹ እዩ። ኣብቲ ገምገም ባሕሪ ናይ 3 ሰባት ርጋጽ ኣሰር ተራእዩ። በዓል ሞሪስ ኣብ ዝሓደሙሉ ንጽባሕይቱ ሓደ ሰብኣይ መኪና ከም ተሰርቆ 3 ሰባት ኣፈራርሒም ከም ዝወሰድሉ ከም ዘመልከተ ኣብ ናይ ፖሊስ ሰነድ ሰፊሩ ይርከብ። እዚኦም ሓበሬታታት ተኣኪቦም ክትንተኑ ከለዉ ሞሪስ እቶም ኣሕዋት ብህይወት ምህዳሞም መረጋገፂ ይኮነ። ብዙሕ ዓመታት ምስ ሓለፈ ንበዓል ጆን ኣሓት መጽናዕቲ ብዘካየዱ ኣዳለውቲ ፊልም ተመራመርቲ ጋዜጠኛታት ተሓቲቶም ነይሮም። ካብቶም ልደት መፀ ብዘይተፈልጠ ስም እንቋ ኣብፀሓኩም ዝብል ካርድ ይለዓከሎም ከም ዝነበረ ተዛሪባ እያ። ብፍላይ ነዲኦም ብዘይ ምቁራት ጄሪ ብዝብል ሽም ናይ ልደት ጽቡቕ ትምኒት ምስ እምባባ ይለዓከላ ነይሩ ኢላ እያ። ኣቦኦም ምስ መተውን ንጽባሕይቱ ብሜክኣፕ ዘይገጹ ክልተ ዘይተፈልጡ ነዋሕቲ ኣዋልድ ኣብቲ ቀብሪ ተረኪቦም ብኡ ንብኡ ከም ተሰወራ ተዛሪበን እየን። ኣዲኦም ክትሞት ከላውን ክልተ ዘይተፈልጡ ኣወዳት መጺኦም ክበኺዩ ምርኣዮም ኣሕዋቶም ብህይወት ከም ዘለዉ ሪቶም ሂቦም እዮም። በዓል ሞሪስ አልካትራስ ክሳብ ዝሓለወ ሽሞም ክለዓል ክነብር እዩ። ንቤት ማእሰርቲ አልካትራስ ብዝረአዩ መጽሓፍቲ ተጻሓፉ ፊልምታትን ተሰርሑ። ኣብ መወዳእታ በዓል ሞሪስ ምስ ሓደሙ ንሓለዋ ብዝጥዕም አልካትራስ ንክህደስ ተሓሲቡካ እንተነበረ የግዳስ ወጻኢታቱ ኣዝዩ ልዑል ስለ ዝኾነን ከምኡን ናይ በዓል ሞሪስ ንክተሓድም ዘይሕሰብ ተባሂሉ ካብ ዝረበሉ ቤት ማእሰርቲ ምህዳሞም ተደላይነት ናይቲ ቤት ማእሰርቲ ዘተኣማምን ኣይገበሩን። ስለዚ በዓል ሞሪስ ኣብ ዝሓደሙሉ ኣብ ዓመቱ ብፌደራል መንግስት ቤት ማእሰርቲ ካብ ምዃን ከም ዝቋረጽ ተገብረ። ካውኒኑ አልካትራስ ንበጽሓቲ ክፉት ኮነ። እሱራት ዝሰቃይሉ ክፍሊ ሓዊስካ በዓል ሞሪስ ንምህዳም ዝተጠቀምሉ መሳርሒታት ይበጽሑ። አልካትራስ ዓብይ ናይ ቱሪዝም መስሕብ ኮይኑ ኣብ ዓመት ብ1.5 ሚልዮን ሰባት ዝብጻሕ ኮነ። ንሎም ማዓንቲ ሂዜ ዝመጻኹ ነዚ መስል ነይሩ። ከም ቀደምኩም ኻና ጽርኢቱ ኣብ ታሕቲ ጸሓፉ፣ ሳብስክራይብ ግበሩ። ሳብስክራይብ ጌርኩም ናይ ደወል ምልክት ክሊክ ተዘይጌርኩማ ናይ ደወል ምልክት ጠውዕዋ። ብካልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ወይ ከዓ ዓርቢ ፍቕሪ ኣብ ጀርመን ብትብል ኣርእስቲ ክሳብ ንራኸብ ኣብ ዘለኹሞ ሰላምን ጥዕናን ይምነየልኩም። ሰሰናይ